حضور کریم دے رنگے ہوئے پاک محبوبیں دے ڳالھیں ہیں، سبحان اللہ زور دا آکھیا کر۔ او میݙے چاچو سئیں ہن، اللہ انہاں دی بخشش فرماوے، او وݙے عالم دین ہن، حضرت علامہ مولانا مفتی محمد اعظم القادری صاحب، تے او لطیفہ پئے سݨاون، تے آپ پئے آکھن، یار ہک جاہ دے اتے میں تقریر کرݨ جو ڳیاں، سارے سبحان اللہ کرن تے ہک ایجھا بندہ آ جیڑھا سوندری پئی تے تاڑی ٻیٹھا ہوئے۔ آکھے میں کہ یار ٻئے تاں خوش ہن، پتہ نہیں جوان کوں کاوڑ ہوسے، پتہ ٹائم شاید اتے کر ڳیاں، میں بس کراں، متاں ایہو مائیک ہی کھس گھنے۔ آکھے سئیں جیں ویلے محفل ختم تھئی ہے نا، او بندہ مجمع کوں چیر تے میکوں بھاکل اندر آکھیس کہ واہ قادری صاحب واہ، تاں چس کر ݙتی۔ آکھے میں کہ وے مرے، اتھے سبحان اللہ نہ کریندا ہاویں، تے ہݨ ولا آہدیں جو چس کر ݙتی۔ آکھے ناراض نہ تھیویں، میں ٻیڑا ݙتی ٻیٹھاں۔ توں جے اگر ٻیڑا ݙتی ٻیٹھو تاں نہ ہلاؤ، نہ تاں اے پاکیں دی محفل اے، تاں پاک بندے آئے ٻیٹھے ہوندے نا۔ تے جیں ویلے محبوبیں دا ذکر ہوئے، محب ٹھردا وی ہے، سبحان اللہ منہ کنوں زور دا نکلدا وی ہے۔ نبی